بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے ویورز، تساں تکی رہے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ جی ویورز، میں اس لے کھلتے ہاں، تکی سکنے ساں کہ جیہڑی کس ڈیمے نے بالکل کنارے پر، تے ماڑے بیک سائیڈ پر تساں کی ایک مینار نظر آئی رہیا ہوسی ویورز، اے تکی سکنے ساں۔ اے مینار ہے جیہڑا، اے کاکڑا ٹاؤن مسجد نا مینار ہے ویورز۔ تے کاکڑا ٹاؤن وچ جیہڑا وا بہت زبردست جیہڑی ہے نا، او لائٹنگ جیہڑی ہوئی وی ہے عید میلاد النبی نے سلسلے چ۔ تے میں سوچیا کیوں نہ ولاگ بنایا جائے، تے جیہڑے ماڑے تکنے آلے، ماڑی یوٹیوب فیملی ہے، میں انہاں نال وی شیئر کراں کہ کاکڑا ٹاؤن وچ جیہڑا وا کتنی عقیدت تے کتنے جناب پیار نا اظہار کیتا ہوا ہے۔ عید میلاد النبی نے موقع پر جیہڑا وا اتنا پیارا جیہڑا وا کاکڑا ٹاؤن بازار پورا سجایا نے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اتھوں ہی جناب اج نا ولاگ، عید میلاد النبی نے سلسلے چ لائٹنگ کاکڑا ٹاؤن میرپور آزاد کشمیر وچ۔ جی ویورز، کاکڑا ٹاؤن پیٹرول پمپ کولوں جناب اساں جائی رہے ہاں، بس اے پہنچنے آلے ہاں جناب اساں اگلے موڑاں وچ۔ اے تکی سکنے ہو کہ اساں پہنچی آئے ہاں اتھے، ماشاءاللہ بہت زبردست ویو ہے ویورز اتھے نا۔ تساں تکی سکنے ہو کہ جیسے ہی اتھوں سٹارٹ ہونا وا کاکڑا ٹاؤن تے بہت زبردست پول لگے نے، تکی سکنے ہو LED لائٹاں لگیاں جناب، اوپر جناب وائٹ پول لگے نے، بہت زبردست ویو ہے۔ تے اس تو علاوہ جناب اتھے گھر ہن جیہڑے لوکاں، او وی بہت پیارے سجائے ہوئے ہن، تساں کی اینڈ وچ گھر وی دساں۔ تے چلو انجوائے کرو اج نا ولاگ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد. میلاد ہے، میلاد ہے، میلاد ہے۔ کی کجھ نعت تساڈی آکھاں خلقت دے سردارا، لکھ سلام صلوٰۃ تیرے تے لکھ درود ہزاراں، ہاں لکھ درود ہزاراں۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ واللیل نے جس دیاں زلفاں، جدی سوہنی اکھ مستانی، یاسین دا مکھڑا پیارا، او آمنہ پاک دا جانی۔ رب آکھے دلدارا، رب آکھے دلدارا، تیرے ورگا ہور نہ آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد. کعبے دی چھت تے چڑھ کے جبریل نے جھنڈا لایا۔ سب پڑھو درود نبی تے، مولا نے اے فرمایا۔ میرے رب نے پچھ پچھ کے، میرے رب نے پچھ پچھ کے آقا نوں آپ سجایا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ میلاد ہے، میلاد ہے، میلاد ہے، میلاد ہے، میلاد ہے، میلاد، میلاد ہے، میلاد، میلاد ہے، میلاد۔ قسمت نوں جگاؤندے نے، قسمت نوں جگاؤندے نے، قسمت نوں جگاؤندے نے، قسمت نوں جگاؤندے نے۔ جیہڑے میرے آقا دا، جیہڑے میرے آقا دا میلاد مناؤندے نے، میلاد مناؤندے نے۔ اج سارے عاشق رل کے گلیاں بازار سجاؤ۔ محبوب خدا دا آیا، گج وج کے نعرے لاؤ۔ او ارفع، او اعلیٰ، او ارفع، او اعلیٰ، او رحمت والا آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ سیدنا محمد۔ پتھر وی کلمہ پڑھدے، سورج وی کرے غلامی۔ سب حور و ملائک رل کے آقا نوں کرن سلامی۔ سو رب دی ایڈا رتبہ، سو رب دی ایڈا رتبہ، کسے ہور نبی نہیں پایا۔